أنا كنت تساءلت في هذا الموضوع، كنت طرحته وكذا، لكن اليوم سمعت آآ الانزعاج اللي عندي أنا شخصيًا وعند ناس كثير يعني، في قضية هذا ما هي الحكمة من وراء هذا الحظر اللي يكون في الليل وما يكونش في النهار، ما عدا البوليدة اللي هي محظورة تمامًا، ما هو الحكمة من وراءه مش مفهومة. اليوم فيه تفسير من محامية من طبيبة في الحقيقة قدمت تفسير، وتفسير مهم للغاية. خلينا نشوفوا وش تقول في هذا التفسير. Donc, je voulais juste faire un petit point sur le confinement. Donc, j'ai longtemps réfléchi sur la stratégie adoptée en Algérie. Quelle fut ma surprise quand j'ai vu que le confinement était décrété à des horaires qui n'ont aucune logique. C'est-à-dire que décréter un confinement entre 7 heures 15 heures de l'après-midi jusqu'à 7 heures le lendemain, mais le virus, il ne prend pas de pause. Le virus, il est là H24, donc elle est où la logique dans tout cela? Après réflexion, je pense avoir trouvé la réponse. Je voulais juste faire un petit point sur le confinement. Les pays qui ont adopté un confinement strict, c'est des pays qui ont pris les mesures qui vont avec. Déjà. تدخل في تفسير الحظر. هي هنا لمن لا يعرف الفرنسية أو لا يفهم الفرنسية، هي تقول أنا بعد تفكير مطول كنت نتساءل ما هي الاستراتيجية، ما هي الحكمة وراء هذا الطريقة أنه نتاع الحظر ما بين من 3 ل 7 تاع الصباح أو من 7 ل 7 تاع الصباح. وبعدين تدخل في شرح الدول اللي دارت الحظر الشامل، الدول اللي دارت الحظر النسبي، الدول اللي ما عملتش الحظر إلى آخره. لكن اللي يهمنا أكثر ما تقوله فيما بعد، واللي أنا أتفق معه تماما، لكن الآن نسمعوه من عند طبيبة فيكون ربما أقوى لو يجي من عندي أنا فقط. Pour limiter leur déplacement et pour limiter la contamination pour les autres. L'Algérie, elle a développé une stratégie, c'est une stratégie primaire, je dirais primitive. Je ne vais pas dire machiavélique, mais elle a opté, elle ne peut ni assumer la politique du confinement total, ni assumer la politique du non-confinement. Donc elle a opté pour la sélection naturelle. C'est-à-dire que cette histoire de confiner les... أشرح قليلا. هنا تقول باللي الجزائر اختارت، يعني النظام، يعني العصابة اختار استراتيجية على الأقل بدائية، قالت حتى باش ما نقولش ميكيافيلية. ما تقدرش تدير الحظر الشامل، ما دارتوش على كل البلاد، لأنه يتطلب مجموعة أشياء، 1 2 3 4 5. لما تدير الحظر الشامل أهم شيء أنك توفر الأكل والمال والدواء للمجتمع كله، للشعب كله، أو ما تديرش الحظر كما نهائيا وتعرف كيفاش تسير الموضوع. تقول لك باللي الجزائر اختارت طريق ما يسمى بلا سيليكسيون ناتورال، أي الاختيار الطبيعي. الاختيار الطبيعي هذا بالك راكم سامعينه من قبل، درك تزيد تشرح السيدة أو الدكتورة هذا ماذا تعني به. À des horaires particuliers n'a aucun sens, aucun sens, mais vraiment sur tous les plans virologiques, épidémiologiques, tout ce que vous voulez. Donc c'est pour donner l'impression de faire quelque chose. Et le non-confinement, ils ne peuvent pas aussi, parce qu'ils ne peuvent pas dépister tout le monde, ils ne peuvent pas fournir des masques, etc. Alors, ils ont opté pour la méthode primaire, qui est celle de contaminer le maximum de gens en encourageant les attroupements, et en décrétant des confinements partiels. Je m'explique. C'est-à-dire que les gens
vont se contaminer les uns les autres. Certains vont développer une immunité, donc ils ne seront pas malades. Certains vont tomber malades, mais légèrement, des symptômes légers. Les plus faibles vont mourir. Les vieux, ceux qui ont des maladies, tous vont mourir. Enfin, le risque. قول بين الاستراتيجية اللي اختاروها هو أن يتم إصابة أكبر عدد ممكن من الناس عن طريق هذه السياسة اللي تبعوها، اللي هي سياسة الحظر الجزئي. أغلق عليهم في الليل وخليهم يخرجوا في النهار، يتابعوا، يتدازوا، ويروحوا على السميد إلى آخره. وتقول أن هذه الاستراتيجية ستؤدي إلى 3 حالات. الناس سيكون هناك 3 مستويات أو 3 أنواع من الناس. البعض في هذه الحالة راح يكون عنده مناعة أمام الوباء فلا يصاب به. كاين ناس كثير اللي تلاقاو ناس نتاع عندهم هذا الوباء عندهم وما صرالهم ولا شيء، عندهم مناعة. لا يعرف لحد الآن الأطباء شكون هما هاد الناس، لماذا هاد الناس. في الأول كانوا يقولوا باللي الناس صغار، يعني الناس اللي من 40 سنة تقريبا ولتحت، لأن هذا الوباء يصيب الناس اللي من الكبار والمراض إلى آخره. لكن بعد ما أصاب بعض الشباب وبعض الأطفال ما عادش العلماء قادرين يفهموا لماذا، مش فاهمين. لكن التفسير اللي تقول الدكتورة هنا أنه اللي معروف هو أن هذه الاستراتيجية ستؤدي إلى 3 حالات. ناس ستكون لهم المناعة من المرض، ناس سيصابون بالمرض ولكنها إصابات خفيفة. نعرفوا كلنا ناس اللي أصيبوا بالمرض وبرعوا، حتى هم الآن يقول لك شوفية. مثلا اليوم شوفية 20 واحد، البارح شوفية 23 واحد. طبعا ما أعطاهم لا دواء ولا شيء، لكنهم شوفوا، لأن حتى قضية الكلوروكين ما زال ماهوش جايب نتيجة، يعني الدواء هذا اللي راهم عطاوه للبعض. والصنف الثالث راح يموت. شكون هو الصنف الثالث؟ هذا الصنف الثالث في الغالب اللي المناعة نتاعو ضعيفة، والمناعة ضعيفة نتيجة إما للأمراض المزمنة أو نتيجة لكبر السن أو نتيجة للاثنين، الأمراض وكبار السن، أو حالات أخرى لحد الآن العلم لا يعرف بالضبط لماذا. لكن المهم راح يكون عندنا 3 أصناف: اللي يسلكوا، اللي يمرضوا ولكن يعاودوا يشفاو، واللي يموتوا. خلينا نكملوا واش تزيد تقول. Mourir est beaucoup plus élevé. Donc l'Algérie, elle a opté pour cette méthode qui est une méthode primitive. Pourquoi primitive? Parce que c'est comme ça que ça se passe dans la jungle, dans la forêt, les animaux. Quand il y a une épidémie chez les animaux, ben, les plus faibles vont mourir. C'est la sélection naturelle. Or, ça c'est dans la jungle. Mais nous sommes une communauté humaine. أنا تضيف تشرح، تقول لك أن الاستراتيجية اللي طبقتها الجزائر، النظام الجزائري، هي استراتيجية لاجانجل، الغابة. وفي الغابة عندما يصاب الحيوانات البرية بفيروس معين، بمرض معدي، فإن يحدث 3 أشياء: ما يعرف لا سيليكسيون ناتوريل أو الانتقاء الطبيعي أو الاختيار الطبيعي، أي بمعنى أن البقاء للأقوى. فهناك أيضا في الغابة وش يصرى حيوانات تستطيع أن لا تصاب بالعدوى أو لا تمرض، وحيوانات تصاب وتشفى، وحيوانات أضعف تموت. يعني الجزائر، النظام الجزائري اختار هذه الطريقة حسب هذه المتخصصة، وهذا هو التفسير المنطقي. خلينا نكمل واش تقول. Et a-t-on le droit de faire cela dans une communauté humaine? Être dans un pays qui ne protège pas ses faibles, c'est une société primitive. C'est très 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 grave. Je suis outré. Donc, ce que je vous demande, si vous êtes obligé de sortir, au moins les mesures barrières, s'il vous plaît. Évitez de sortir inutilement. طبعا تقول أنها غاضبة وأنها يعني مستاءة، أوتري مستاءة، وأن النظام اختار هذه الطريقة، وبعدين تدخل في إعطاء نصائح إذا خرجتم واش لازم ديروا واش ما لازمش، وهذه النصائح نظن راهي متوفرة.
إذا أنا صراحة وأعتقد أن كثير من إخواننا كان عندهم نفس المنطق أو كان عندهم نفس التساؤل، وكان لي اتصالات مع بعض إخواننا كان لي فيهم حتى خبراء في الصحة، وكانوا كلهم يتساءلوا أن هذا مش منطق. ليس هناك أدنى منطق في أنك تفرض على الجزائريين حظر جزئي، حظر نصفي. إما أن تقوم بالحظر كامل كما قمت به في بليدة، ولكن بشرط ما تديرش كما درت الناس بليدة، يعني بشرط توفر ما يجب توفيره كما قامت به فرنسا مثلا على سبيل المثال أو إسبانيا، أو لا تقوم بالحظر نهائيا وتقوم بالتشخيص وتقوم بالمباعدة الاجتماعية وتقوم بإعطاء الناس لي ماسك. طبعا ما قدروش يديروا هذه لأن ما عندهمش إمكانيات. إذا المنطق اللي راهم متبعينه هو في هذه الحالة، والآن هذا كلام خبراء وهاني جبت لكم متخصصة دكتورة باش تسمعوا منها، هو منطق التخلص من أكبر عدد ممكن ربما من الضعفاء. حتى لو كان يكون هذا مش استراتيجيتهم الأولى، فأفعالهم حتى لو كانوا ما يكونوش كتبوا هذا ما اتفقوش عليه، الفعل اللي راهم يطبقوا فيه الآن ما عمليا وش راهم يطبقوا هو هذا، هو أنه هذا المرض سينتشر بشكل رهيب، وانتشاره سيؤدي إلى أن الناس اللي عندهم مناعة قوية لن يصابوا بمكروه، الناس اللي عندهم مناعة متوسطة قد يصابون ولكن يشفون، الناس اللي عندهم مناعة ضعيفة على الأرجح أنهم سيموتون. حفظ الله الجميع، لكن نتمنى أن يردوا على هذا وأن يكذبوا هذا بالمنطق بالدلائل العلمية مش بالكلام الفارغ.